میر اسحاق قومی و آئی ءِ شاعری۔ غنی پرواز۔ میر اسحاق قومی بلوچی کلاسیکی شاعری ءِ گڈی پیداوریں نام ات۔ گوں آئی ءِ جتا بوگ ءَ بلوچی کلاسیکی شاعری ءِ دور کٹ۔ آ کم و گیش 909 ءَ ماں تربت ءِ لال بازار ءَ پیداک۔ آئی ءِ آریپیں پت ءِ نام میر دوستین بوتگ کہ وتی وہد ءَ تربت ءِ معتبر بوتگ۔ میر اسحاق قومی زیات وانندہیں مردمے نہ بوتگ، بلے ذہینیں مردمے بوتگ و شاعری ءِ قدرتی لیاقتی بوتگ۔ پمیشا باز گال و لچہ ئی پر بستگ و آ ہم شریں وڑیا و شاعری ءِ توکا باز دیمرئی کتگ و باز نامی در آورتگ۔ آئی ءِ گال و لچہانی دو کتاب چاپ و شنگ بوتگ انت۔ اولی ءِ نام گلدستہ قومی انت و دومی ءِ نام گل بہار انت۔ چرآئی ءِ پشکپتگیں گال و لچہاں دگہ باریں چچو کتاب تیار بوتگ انت۔ آئی ءِ وتی اولی کتاب گلدستہ قومی ءِ سرا چہ پاکستان اکیڈمی آف لیٹرز ءِ نیمگ ءَ مست توکلی ایوارڈ رستگ و وتی سجہیں لبزانکی کارانی برکت ءَ چہ قوم ءِ نیمگ ءَ شاعر مکران ءِ لقب ہم رستگ۔ آئی ءَ شاعری 935 ءَ شروع کتگ ات۔ آ چہ میر محمود خان گچکی و یوسف عزیز مگسی ءَ باز اثرمند ات و ہاسیں صورت ءَ چہ یوسف عزیز مگسی ءِ شعرانی وانگ ءَ رند شاعری ءِ حبی پیداک بوت۔ پدا بلوچی ءِ کلاسیکی شاعری ونت و پسند کت۔ ہمیشہ گیشتر کلاسیکی رنگ ءَ شاعری کت۔ چہ کلاسیکی شاعراں ملا فاضل و نور محمد بمپشتی ءَ گیشتر دوست بوتنت۔ آ یک مذہبی مردمے ات، بلے مذہبی آزادی ءِ حق ءَ ات۔ و دگہ مذہبانی توکا مداخلتی پسند نہ کت۔ آئی ءَ گوں سیاست ءَ حب است ات، بلے سیاست و مذہب ءِ جتائی ءِ حق ءَ نہ ات۔ قوم و ملک ءِ دیمرئی ءِ لوٹوک ات۔ و پرے مراد ءَ ریڈیو، احوالتاک و ماہتاکانی کردی باز ارزشت داتنت۔ و ماں مکران ءَ چہ بندات ءَ یک ریڈیو اسٹیشن و پریس یے لوٹوک ات۔ آئی ءِ یادداشت سک تیز ات، پمیشا آئی ءَ وتی و دگہ کلاسیکی شاعرانی ہزاراں شعر یات بوتگ۔ آ یک وشرو، وش تب و وش ہبریں مردمے ات۔ پمیشا ہر دیوان ءَ کہ نشت، آ دیوان ءِ دراہیں مردمانی دلگوشی وتی نیمگ ءَ ترینتنت و چہ وتی وشیں ہبر و مسکراں درستی وشدل و وشنود کتنت۔ آئی ءِ شعر جنگ ءِ طرز انچو وش ات کہ ماں پیراں سری ءَ ہم شعری دیوانی گرم داتنت۔ آئی ءَ زمینداری، شکار و سیل و سواد ءِ باز حب است ات و ہمے حبانی سوب ءَ مدام تچ و تاک و تر و تابے کت۔ و چرے تچ و تاک و تر و تابانی برکت ءَ انچو ورزش بوت کہ آخر عمر ءَ ہم دراجانیں مردمے زانگ بوت۔ آئی ءِ گال و لچہ ریڈیو ایران، زاہدان، ریڈیو پاکستان تربت و دگہ ریڈیو اسٹیشن شنگ بوتگ انت و بازیں گال و لچہے ماں اردو ءَ بدل کنگ بوتگ و ماں اردو لبزانکی تاکاں چاپ و شنگ بوتگ انت۔ ہاسیں صورت ءَ ماں سہ ماہی ادبیات اسلام آباد ءَ۔ آ دراجیں عمرے ءِ گوازینگ و بازیں لبزانکی و قومی ہزمتے ءَ رند آسر کہ چارشنبے 3 مئی 995 ءَ چہ ما جتا بوت۔ منا گوں میر عیسیٰ قومی ءَ چہ وتی شاعری ءِ بندات ءَ حب و واہگ، پمیشا من 975 ءَ چرآئی ءَ یک انٹرویوے گپتگ ات کہ گوں من انگت پہ حفاظت ایر انت۔ اے انٹرویو پیسرا آئی ءِ 19 مئی ءِ مرچیگیں پرسی دیوان ءَ وانگ بیت کہ چہ بلوچستان اکیڈمی ءِ نیمگ ءَ دارگ بوگ ءَ انت و چریشی ءَ رند ماں بلوچی زبان ءِ ماہتاکے ءَ چاپ ءُ شنگ۔ من گوں وتی دراہیں دوست ءُ عزیزاں پہ میر عیسیٰ قومی ءِ بیرانی ءَ سک دلپدر اتاں۔ پر آئی ءِ گرانبہائیں لبزانکی ءُ قومی ہزمتاں آئی ءَ ساڑاہگ ءِ لائق زاناں۔ من گوں آئی ءِ نزیکیں عزیزاں ءُ ہاسیں صورت ءَ گوں عبدالغفار ندیم ءُ ڈاکٹر عبدالمالک ءَ دزبندی کناں کہ میر عیسیٰ قومی ءِ پشکپتگیں شعری مڈی ءَ کتابی صورت ءَ چاپ ءُ شنگ بکناں تاکہ اے شعری مڈی گار ءُ تباہ ءُ برباد مہ بیت۔ میر عیسیٰ قومی چہ بلوچی زبان ءِ نامدارتریں شاعراں یکے بوتگ۔ آئی ءَ کوہنیں ءُ نوکیں رنگ ءَ بازیں بنگپے ءِ سرا گال ءُ لچہ گوشتگ، چو کہ ہدائے سپت، ہدائے گلگ، جواب گلگ، پیغمبر ءِ سپت، امام حسین ءِ سلام، وطن دوستی، قوم دوستی، بلوچانی یکی ءُ تپاکی، گریب دوستی، ربیدگ دوستی، مہر ءُ محبت، ورناہی، رنج ءُ گم، جوش ءُ ہمت، جہد ءِ سکین، آزاتی ءِ جنزانی پلامرزی، دوستیگیں شاعرانی سپت ءُ ثنا، دوستیگیں قومی سروکانی سپت ءُ ثنا ءُ دگہ ہمے ڈولیں بنگپ ہوار انت۔ وتی دور، جاور ءُ وانگ ءُ زانگ ءِ رو ءَ آئی ءِ شاعری ازمی صورت ءَ ہم جوان انت۔ آئی ءِ شعرانی دو کتاب آئی ءِ زند ءَ چاپ ءُ شنگ بوتگ کہ نام اش گلدستہ قومی ءُ گل بہار انت۔ آئی ءِ واہگ ات کہ آئی ءِ شعرانی سیمی کتاب دیوان قومی ہم آئی ءِ زند ءَ چاپ ءُ شنگ بوت، بلے آئی ءِ اے واہگ پورا نہ بوت۔ نوں آئی ءِ اے واہگ ءِ پورا کنگ زندگینانی پرز انت۔ آئی ءَ وتی لہتیں لچہ وت سک دوست بوت کہ آہانی توکا پاکیں وطن، بلوچستان اولی، بلوچستان دومی، بلوچستان زندہ باد، گاریں واب، بلوچ، کشمیر ءَ ما گریں، منی گڑی ہرابین انت، ہمے گڑی شر کنگ ءَ رند، My Dear Come to Me ءُ دگہ لہتے ہوار انت۔ My Dear Come to Me ءِ توکا منی ہیال ءَ آئی ءِ دوستریں لچہ بوتگ۔ آ گوشیت، شربتے بوارین تو منا، منی دل ءِ درد ءِ درمان تو ئے۔ My Dear Come to Me۔ شر ہمیش ات کہ منا بکش وتی دستاں، من مراں آہگا چے کت، My Dear Come to Me۔ منی دل ءِ کل ءِ تہا رودینتگے دوستی ءِ کشار، تو وت سیرابی بکن، My Dear Come to Me۔ تو منا رنج ءُ غمانی تہا چیا دور دات؟ چے بکنی، چے بگوشی، My Dear Come to Me۔ بے وفائی ہی جہانا چیا گوں من کرتگ؟ ہر دو دستانی دلا داریں ترا، My Dear Come to Me۔ شربتے شریں بوارین تو منا، منی دل ءِ درد ءِ درمان تو ئے، My Dear Come to Me۔ غنی پرواز، تربت، 15 مئی 1990۔ History maker Balochi.